बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू. Dear students of class 7th, welcome you once again in my online English lecture. As you know, we did explain the explanatory work of the poem Sympathy, the very chapter of your textbook. Now the textual questions remain to be answered. Let's answer them. Question number 1. When the poet was unhappy, who helped him and how? दपा क्वेश्चन कि यस पर यह गमजदा ओस पोइट यह शायर तो अमिस कम करे मदद तो कित पट करेनस मदद एम क्वेश्चन आंसर छु द प्राउड पर्सन हेल्प्ड द पोइट विथ मनी व्हेन ही वाज अनहैप्पी अमिस करे एम प्राउड पर्सन मदद युस जन तहज लेसन मन छु मेंशन करित एज प्राउड नत हेकि अमीर इंसान असित यमिस निश रपि दा आस मयसर तमी करे अमिस मदद तो यस पर ये अमिस क्या था मुश्किलात अस आमस दरपेश असस मुश्किलात आमस क्या था गम ओसस कम तान चीज सत ओस गोमुत गमजद तिस पर करे अमिस एम अमीर आदमियन मदद अमीर नफरन करेनस मदद युत जना तहज पोइम मन मेंशन गोमुत एज प्राउड पर्सन तमी करे अमिस मदद. The question number 2 is when and how did the poet pay the rich man back? तो पत कित पर दिउत एमिस पोइटन एमिस अमीर नफरस यह पोस वापस कित पर दिउतनस तो कित पर दिउतनस एम क्वेश्चन आंसर छु when the poet recovered he went back to the man and repaid all the gold. अमिक मतलब गो इस पर यह ठीक गो अमिस गो यह मुश्किलात हल यह गोस आसान अम निश कोरन रिकवर तो यह गो तमिस निश वापस तमिस नफरस निश यम अमिस मुश्किलात गर वेच ओस मदद कोरमत तो दिउतनस यह वापस यह दिउतमुत ओसनस चैरिटी इस पर करमस ओसनस इस पर पत अमिस यह ठीक गो तिस पर करनस यह अमानतहन हवाल बे कोरनस शुक्रिया चोन ज करत मे तिस पर मुश्किलात मज करथम आसाइश रपि दा करथम मयसर ताकि मे होक यह मुश्किलात हल करित तो बे कोरनस शुक्रिया. 3 क्वेश्चन छु हाउ डिड द पोअर मैन शो हिज सिंपैथी टू द पोइट. ज नफर च तहज पोइम मज मेंशन करित अख छु प्राउड मैन यम जना एमिस पोस दिचय तो मगर हमदर्दी हायनस न कि ब्याख छु पोअर मैन एम हायनस हमदर्दी तो एम क्या कोर एम पोअर मैनन किम किस्मच हमदर्दी हो एमिस एम कित पट हो एमिस यह हमदर्दी एम क्या कोर ताकि पोइटन कोर फील एम हसे कर मे यह हमदर्दी एम क्या कोर तो एम हेस अमिस रपि दा दिथ कह बिचरस मगर कोरनस क्या था सुई वन सुई तह एम क्वेश्चन आंसर लेखन वलियो वुचो क्या कोरनस. The poor man bound his head and gave him bread, and then he took care of him day and night. अमिस बिचरस आसन रपि दा मयसर कि अमिस निश अलबत्ता एम कर अमिस हमदर्दी कित पट कोरनस दिलास मदार कोरनस कल रोटनस पानस सत दोपनस चम बांबर कि सोरे गस मुश्किल गसन सारी आसान बे दिसनस खेन चन ते दितनस खेन चनुक इंतजाम ते कोरनस खेनवन चनवन बे बैठस अति करनस देखभाल लुक आफ्टर कोरनस वारिया परवाई करनस वारिया खिदमत करनस दोहस तो रातस एम अमीर इंसान इथे पट कर अमिस पन हमदर्दी एम ज़ाहिर गरीबन गरीब नफरन तो अमिस शायरस यम तहज पोयम छ लेचमत सिंपैथी. क्वेश्चन नंबर 4 द पोइट कुड नॉट पे बैक टू द पोअर मैन व्हाई. हमिस दिचा एम अमीर नफरस दिचा एम पोस वापस गोल्ड दिचान सा पोस दिचान स दिचान वापस मगर सवाल छु वना यह सिंपैथी हेक न अमिस वापस दित कि बैक टू द पोअर अमिस गरीबस हेक न वापस दित कि क्याज एम क्वेश्चन आंसर द पोअर मैन शोड सिंपैथी टू द पोइट एंड सिंपैथी कैन नॉट बी पेड बैक लाइक गोल्ड एंड मनी. एम क्या हाय अमिस एम मा दिचा अमिस पोस एम मा दिचा अमिस सोन एम मा दिचा अमिस वजम कि बान दिचानस या कि चीज दिचानस या चैन दिचानस कह दिचा ते करानस ना कि अलबत्ता एम हाय अमिस हमदर्दी खिजमत करेनस हमदर्दी हायनस दिलास मदार करेनस युस यह हमदर्दी छ यह पोसन
ہٕنٛدۍ پٲٹھۍ یا سۄنٕکۍ پٲٹھۍ ہٮ۪کان اِنسان واپَس دِتھ کینٛہہ یِم چھِ آسان یہِ چھُ کایِنٛڈ آف ڈِوایِن تھِنٛگ یا کایِنٛڈ آف ہیوٗمَنلی تھِنٛگ چھِ یہِ چھِنہٕ ہٮ۪کان أسۍ ہمدردی وٕچھِتھ کینٛہہ یہِ چھُ اَکھ ایبسٹرٛیکٹ ناوُن اَتھ یہِ نہ ہٮ۪کون أسۍ رٔٹِتھ نہ ہٮ۪کو أسۍ اَتھ ٹَچ کٔرِتھ یہِ چھِ أسۍ صرف فیٖل کَران یہِ ہٮ۪کہِ ہے نہٕ پویِٹ أمِس واپَس دِتھ کینٛہہ ہمدردی چھِنہٕ أسۍ اِنسان ہٮ۪کان واپَس دِتھ کینٛہہ یا کانٛہہ چھِ کٲنٛسہِ دِلاس مدار کَران یا کانٛہہ چھِ کٲنٛسہِ مُشکِلاتَس منٛز یہِ ہسا یہِ مدد کَران ہمدردی چھُس ہاوان سُہ چھِنہٕ ہٮ۪کان واپَس کٔرِتھ کینٛہہ تَوَے أمۍ دِژ نہٕ أمِس پونٛسہٕ کینٛہہ أمۍ ہایے أمِس ہمدردی تَوَے ہیٚکہِ ہے نہٕ أمِس یہِ واپَس دِتھ کینٛہہ یِتھَے پٲٹھۍ چھُ پوٗنٛژِم کوسچن واے از سِمپیتھی سیڈ ٹُو بی ہیوٗمَنلی اَتھ پویمہِ منٛز چھُ آمُت وَننہٕ یُس یہِ سِمپیتھی چھِ یہِ چھِ ہیوٗمَنلی مطلب یہِ چھُ اَکھ کایِنٛڈ آف ڈِوایِن تھِنٛگ تہٕ واے کیٛازِ چھُ آمُت یہِ وَننہٕ آنسَر چھُ اَمہِ کوسچنُک سِمپیتھی کَمٕز فرٛام دی ہارٹ it brings happiness it could not be paid back like gold or any other valuable thing therefore sympathy is said to be heavenly یُس یہِ سِمپیتھی چھُ آسان یہِ چھُ سیوٚد نیران دِلہٕ منٛز یہِ اِنسان چھِ کَران کٲنٛسہِ ہمدردی یہِ چھِ دِلہٕ سان کَران کیٛازِکہِ سُہ اِنسان چھِ اَصٕل آسان تٔمِس اِنسانَس اَندَر چھُ آسان خۄدا خوف تٔمِس اِنسانَس اَندَر چھُ آسان رحم یُس اَصٕل اِنسان آسہِ یُس أمِس پانَس کینٛہہ آسہِ مُشکِلاتَن ہُنٛد درپیش آمُت سُے چھِ سَمجان بیٚکہِ سُنٛد مُشکِلات تٔمِس اَندَر چھِ یہِ ہسا یہِ تِم فیٖلِنٛگٕس آسان سُہ چھُ بیٚکہِ سُنٛد دَرد ہٮ۪کان سَمجِتھ سُے ہیٚکہِ سَمجِتھ بیٚکہِ سُنٛد دَرد یُس پانہٕ آسہِ اَصٕل تہٕ بیٚیہِ یِژ پٲرۍ کٲنٛسہِ ہاوان ہمدردی یا کینٛہہ تمہِ سۭتۍ چھِ یِوان ہیپینٮ۪سٕے تٔمِس چھِ تمہِ سۭتۍ چھِ میلان بیٚکِس خوشی یہِ ہٮ۪کو نہٕ واپَس کٔرِتھ کینٛہہ یہِ ہمدردی یا کٲنٛسہِ ہٕنٛز کایِنٛڈنٮ۪س کٲنٛسہِ ہٕنٛز مٔرسی یہِ ہٮ۪کان چھِنہٕ واپَس کٔرِتھ کینٛہہ یِتھ پٲٹھۍ أسۍ کٲنٛسہِ اگر سۄن چھِ اَسہِ آسان دیُتمُت یا بیٚیہِ کینٛہہ ویلیبٕل چیٖز چھُنہٕ آسان دیُتمُت کینٛہہ مطلب یَتھ ویلیوٗ آسہِ چیٖزَس سۄن آسہِ پونٛسہٕ آسہِ کینٛہہ بانہٕ آسہِ ترٛام آسہِ کینٛہہ ویلیبٕل تھِنٛگ یُس کانٛہہ ایز گِفٹ آسہِ کٲنٛسہِ دیُتمُت سُہ چھُ ہٮ۪کان واپَس دِتھ مگر یہِ ہمدردی چھُنہٕ ہٮ۪کان یا رحم چھُ ہاوان اَسہِ کانٛہہ یا کانٛہہ مُشکِلاتَس منٛز چھِ درپیش یِوان یہِ چھِنہٕ یِوان واپَس دِنہٕ کینٛہہ تَوَے چھُ آمُت یہِ وَننہٕ یہِ چھُ ہیوَنلی یہِ چھُ اَکھ ڈِوایِن تھِنٛگ اَکھ سِمپیتھی وۄنۍ پَکو أسۍ برٛونٛہہ کُن لینٛگویج ؤرکہِ کُن unscramable the words given in brackets and fill in the blanks the first one is done for you as an example یَتَتھ چھِ یِم برٛیکٹَس منٛز یِم وٲرڈ دِتھ یِم چھِ جمبلڈَس منٛز لیکھِتھ گۄڈنیُک چھُ کٔرِتھ تُہنٛدِ خٲطرٕ تۄہہِ چھُ باقٕے کَرٕنۍ سیوٚد تہٕ ؤلِو کَرو فٔسٹ از گولڈ از وٲرڈ برٛیکٹَس منٛز چھِ وٲرڈ دِتھ جمبلڈَس منٛز اَتھ چھُ بَنان پَتہٕ یَتَتھ پرٛیشَس میٹَل یِتھَے پٲٹھۍ چھِ دوٚیِم وی مَسٹ بی ویری ڈیش ٹُو دی پا اَتَتھ بَنہِ اَتھ وٲرڈ کایِنٛڈ ترٛیٚیِم چھِ سِمپیتھی از کَنسِڈٲرڈ ایز ہیوَنلی ژوٗرِم چھِ کایِنٛڈ پیٖپٕل آر آلویز ہٮ۪لٕپفُل پٲنٛژِم چھِ د رِچ مین ہٮ۪لپٕڈ دی ہٮ۪لپٕڈ دی پویٹ وِتھ گولڈ شیٚیِم چھِ وی مَسٹ رِسپٮ۪کٹ آوَر ٹیٖچٲرٕس سٔتِم چھِ دی پور مین واچٕڈ دی پویٹ ڈے اینٛڈ نایٹ یِم چھِ برٛیکٹَس منٛز وٲرڈ اورٕ یورٕ دِتھ لیٹٲرٕس أمۍ چھِ سیوٚد کَرٕنۍ پَتہٕ چھِ بَناوٕنۍ یِمَن وٲڈٕس میٖنِنٛگ فُل وٲڈٕس یِتھَے پٲٹھۍ چھُ لینٛگویج ؤرکہِ ہُنٛد دوٚیِم پاٹ یوٗ کین فاینٛڈ وٲربٕس اِن دی پویم read the poem once again and find out the verbs and write the 3 forms of these verbs. First one is done for you as an example. تۄہہِ چھُو یہِ poem پَرٕنۍ اَتھ منٛز چھُ واریاہ verbs آمٕتۍ تہٕ یِژ پٲرۍ تُہۍ poem پٔرِو پَتہٕ چھُ تَتہِ verbs کَڑٕنۍ یِمَن چھُ بَناوُن 3 forms of verb. گۄڈنیُک چھُ کٔرِتھ تۄہہِ خٲطرٕ 3 forms of verb گوٚو present, past تہٕ past participle. گۄڈنیُک چھُ کٔرِتھ اَتَتھ گِو گیو گِوَن یِتھَے پٲٹھۍ چھُ دوٚیِم بایِنٛڈ باوُنٛڈ باوُنٛڈ ترٛیٚیِم چھِ پاس پاسٹ پاسٕڈ ژوٗرِم چھِ سٕپیٖک سٕپوک سٕپوکَن بیٛاکھ چھِ بٕلَس بٕلَسٕڈ بٕلَسٕڈ بیٛاکھ چھُ ڈوٗ ڈِڈ ڈَن بیٛاکھ چھُ اِز واز واز یہِ چھُ امیُک 3 forms پرٛٮ۪زَنٛٹ پاسٹ تہٕ پاسٹ پاٹسِپٕل آر وایر وایر لے لیڈ لیڈ لاے لایڈ لایڈ لاے لے لینڈ
Pako Bekis questions kon language work hunchi three part. An abstract noun is the name of a quality, state, feeling, or an idea which can only be thought of or felt but cannot be seen or touched. Abstract noun chu su quality ak या सु स्टेट अख या सु फीलिंग अख या सु आइडिया अख युस सिर्फ सोचित हेको युस ये एब्स्ट्रैक्ट नाउन यह सिर्फ फील करा फेल्ट मतलब वी फील इट यथ पे ऑनेस्टी या फ्लावर फ्रेग्रेंस फ्लावर हेकान वुचित मगर तमुक खुशबू सह सिर्फ महसूस करान या ऑनेस्टी यह नाउन यह एब्स्ट्रैक्ट नाउन क्या ऑनेस्टी हेको न थफ करित कह तो सह हेको रटित कि सह फील करान सह टच हेका करित कह इथे पे तो यत कह क्वेश्चन दिथ राइट द आंसर्स ऑफ द फॉलोइंग क्वेश्चंस सिलेक्टेड वर्ड्स फ्रॉम दोज गिवन तो तुम यत बॉक्स अख दिथ इन क्वेश्चन हुंद आंसर कड़न अम बॉक्स मज ऑल द वर्ड्स आर एब्स्ट्रैक्ट नाउन्स यम वर्ड्स यथ बॉक्सस मज दिथ सारी एब्स्ट्रैक्ट नाउन वो तोरू तुम फिक्र एब्स्ट्रैक्ट नाउन क्या गो एब्स्ट्रैक्ट नाउन गो सह नेम ऑफ अ क्वालिटी स्टेट फीलिंग और एन आइडिया विच कैन ओनली बी थॉट ऑफ or felt but can't be seen or touched युस वुचित हेको कि युस टच हेको न करित कि सिर्फ करो सो फील स आइडिया करो फील स क्वालिटी करो फील स स्टेट करो फील मगर टच तो वुचित हेको न कि तो गोनुक यत what quality does a kind man show so high kindness obviously what quality does an honest man show at questions answer honesty what quality does a foolish man show foolishness what quality does an angry man show so high anger what quality does a cruel man show so high cruelty what quality does a strong man show so high strength what quality does a generous man show so high generosity what quality does a brave man show so high bravery what quality does a polite man show obviously high so politeness what quality does a lazy man show so high laziness. This is all about today. With this I conclude my today's lecture. We will meet inshallah again. Till then, stay home, stay blessed. Assalamu alaikum.